کہ کیویں بھلاواں او ویلا جانی، او ویلا ٻہوں لاجواب ہاوی۔ کیویں بھلاواں او ویلا جانی، او ویلا ٻہوں لاجواب ہاوی۔ اڄاں او ذہن تے نقش ودن، جݙاں اے بچپن نواب ہاوی۔ اݙاں ٻئے چولے، اݙاں ٻئیاں ستھݨاں، ہک ٻئے دے گھر ونڄ کے ہک ٻئے دا پچھݨا۔ اݙاں ٻئے چولے، اݙاں ٻئیاں ستھݨاں، ہک ٻئے دے گھر ونڄ کے ہک ٻئے دا پچھݨا۔ جݙاں سنڄا سنگی کھڑا میݙا آیا ہے، وت ڄاݨ کے پچھوں تاکاں تے لکݨا۔ جݙاں سنڄا سنگی کھڑا میݙا آیا ہے، وت ڄاݨ کے پچھوں تاکاں تے لکݨا۔ او میݙا پٹاوݨ، تیݙا ونڄ کے رسݨا، ساݙا رولا ونڄ کے اوکھا جانی مکݨا۔ بس آخری کہ او تختیاں میٹݨ تے بوتھاں دے رولے، اڄاں سانبھے پئے ہن مس لڳے چولے، کہیں نئیں پھرولے۔ کر یاد سوہݨا او ادھی چھٹی، نئیں ذہن توں مکی خبر کن ونڄ ستی۔ کر یاد سوہݨا گیڈاں دے نال، لڳے پودے لیناں دے نال، تکیا ہا مینوں تے نیناں دے نال، وت ہک تھݙیا گلاب ہاوی۔ اڄاں او ذہن تے نقش ودن، جݙاں اے بچپن نواب ہاوی۔ آخری مقطع کہ بھلاوݨ اے اوکھا سیالے دا چلھا، خبر کتھ ونڄ رلا۔ بھلاوݨ اے اوکھا سیالے دا چلھا، خبر کتھ ونڄ رلا۔ او چلھے نوں ویڑھݨ تے پڑچھا کھنڈاوݨ، پہلی روٹی میݙی اے رولا چا پاوݨ۔ جݙاں مبشر سچیندوں ساݙے کیتے تاں گزرا ماضی عذاب ہاوی۔ اڄاں او ذہن تے نقش ودن، جݙاں اے بچپن نواب ہاوی۔ والسلام۔